اور ہمے وڑ آئی یک ڈکشنری، آئی کتاب، آئی بلوچی لفظ اور بلوچی شعر شاعری ءِ سرا کار کرتا۔ آئی نام انت اسحاق خاموش، تعلق شہ کیچ پل آباد۔ واجہ ترا وتی پروگرام ءِ تو وش آتک کناں۔ وش نام بات بجا۔ سر، شعر شاعری یک انچیں فیلڈے کہ شر مردم سرپد نہ بی کہ تنوک شعر شاعری کہ شروع کو، تہ شہ کجام شاعر ءَ متاثر بوتے تہ گو بھئی نام ہمے فیلڈ ءَ زورگی؟ باز جوانیں جستے، منتوار آں واجہ نصیب ملک تئی و تئی اے پروگرام ءِ پروڈیوسرز آں کہ آ مارا شرف بخشات و وتی اے مراگش ءِ توکا لوٹائیں۔ تئی جست کہ ما چون اے پڑا اتکاں، شاعری نبشتہ کت و اتکاں، اصل ءَ گپ اش انت کہ مئے کرا شعر و ادب ءِ یا زبان ءِ اگاں ما عمر ءَ چاریں تو آ چہ ایدگہ زباناں کمتریں، کسانیں۔ مئے کرا کتاب چاپ بوگا بندات باں ہاں 1950 ءِ زمانگ ءَ یا 1940 ءِ زمانگ ءَ کستیں کاہاں۔ تو 1950 ءَ بگر تا 1980 ءَ 90 ءَ مئے کرا لہتے شاعراں کہ آہانی نام بلوچی ءِ تہا ہما ناماں کہ آہاں بلوچی ءِ باز ہزمت کتا و بلوچی ءَ کار کتا و لہتے ہما مردم ادبی و لبزانکی مردماں کہ آ گراؤنڈ ءِ تہا موجود بوتگاں، کار کتا۔ بالفرض یکے مولانا خیر محمد ندوی صاحب کہ آئی اولی جی، جی۔ بلوچی ماہتاک چہ کراچی ءَ چاپ کتا، 951 ءَ 50 ءِ زمانگ ءَ۔ و پدا سید ظہور شاہ ہاشمی، محمد حسین عنقا، و پدا اے دیمترا ما کائیں ظہور شاہ ہاشمی ءَ کہ ما کاراں گندیں، شاعری ءَ گندیں، عابد آسکانی ءَ، اے سجہیں مردماں کتاب چاپ کتگاں و دیما اتکگاں، شاعری اتکگاں۔ تو ما انچیں دمگے ءَ نشتگیں، ہودا مئے کرا یکیں وسیلہ بوتہ ڈاک ءِ، پوسٹ ءِ۔ تو ما دیستگ کجام دور ءِ سر گپا کنگ ءَ تو؟ من آ وھدی کہ نبشتہ کنگ شروع کتا، جی۔ اے 89 یا 90 ءِ زمانگ بوتا، 1990 ءِ کہ ما اسٹوڈنٹ بوتگاں۔ تو مئے اسکولانی تہا یک ماہتاکے اتکا، ماہتاک سوغات، ندوی صاحب ءِ، جی، جی۔ مولانا خیر محمد ندوی ءِ۔ تو ہمے یکیں بلوچی ماہتاک بوتگ کہ مئے اسکولانی تہا اتکا، ما ہمیشر دیستا ونتا۔ تو بندات ءَ ما اے گمان نہ کتگ کہ ما شاعری کناں۔ تو شوق بندات بوتگ کہ ما نبشتہ کتا، آئی تہا گونڈیں گونڈیں قصہ آناں نبشتہ کتا۔ وتی چپ و چاگرد ءَ گونڈیں اگاں قصہ ہی پہ اتکا ما نبشتہ کتا۔ جی، جی۔ تو آئی ءَ چاپ کتگاں، اصلاح کتگاں۔ پدا ہمیشانی شعر وانگ ما بندات کتا۔ سید ظہور شاہ ہاشمی بوتا، عطا شاد بوتا، مئے سینئریں شاعر بوتگاں۔ صحیح۔ منی دمگا شاعر باز، واجہ بشیر بیدار صاحب کہ منی استاد ہم بوتا، مزن نامیں شاعر، گل محمد وفا شاعر بوتا۔ ایشی چہ پیشتر کہ مئے کلاسیکل شاعر منی دمگا، منی میتگ ءِ شاعر ملا اسماعیل پل آبادی، آئی نام ما اشکتا، آئی شعر لہتے ونتگاں۔ جی، جی۔ ملا قاسم بوتا، ملا فاضل کہ آ مند ءِ شاعر ایں۔ تو اے مئے کلاسیکل، مئے دمگ ءِ شاعر بوتگاں۔ تو ما اے گوشت کنیں کہ مئے چپ و چاگرد ءَ ہما دمگ ءَ کہ ما نشتگیں، یک شعری و ادبی یک چاگردے پیسرا چہ بوتا، موجود ات۔ موجود بوتا۔ شاہی فائدہ اور مروچی۔ ہاں، بالکل، بالکل۔ تو ما نبشتہ کتا، پدا جدا جدائیں دمگاں کہ کتاب چاپ بوتگاں، کراچی بوتا، کوئٹہ بوتا، تو ما نبشتہ کتا، دیم داتا، آناں چاپ کتگاں، مارا دلبڈی رستا، پروگرام بوتگاں، تو اچھا۔ انتوکا ما شتگیں۔ تو اے وڑا کہ است یک دلبڈی رستا و ما نبشتہ اچھا سر، ایک ٹیلیفون کال ہے میرا۔ جی السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام۔ سر، آواز تئی باز کم آیگ ءَ۔ ہلو۔ جی، جی۔ شکیل بلوچ چہ کوئٹہ ءَ گپ جنگ ءَ آں۔ جی شکیل بلوچ، چے گوشگ لوٹ ئے مروچی ہمے کہ پروگرام ءِ تہ گوں ما ہمراہداری کنگ ءَ اسحاق خاموش صاحب کہ آئی تعلق ایک ماشاءاللہ ایک تعلیم یافتہ ہے اور پدا شعر شاعری ءِ تہ اور شیشی اٹ کے ریسرچ ہم کنگ ءَ تہ۔ چہ درستاں پیش ما مرچی اسحاق خاموش صاحب ءَ را اے دیوان ءِ تہ بہر زورگ ءَ گوں دل ءِ جہلانکی ءَ وش آتک گوشیں۔ سر، آواز کہ کم، کم، آواز چیز کم۔ شمئے کہ استیں دیوان ءَ بہر زرتہ واجہ ءَ۔ منتوار۔ ما آرا کہ استیں گوں دل ءِ جہلانکی ءَ وش آتک کنیں۔ وشنام بات ئے واجہ۔ واجہ اسحاق خاموش کہ استیں بلوچی شاعری ءِ یک کلامیں نامے، واجہ کہ استیں بازیں شعر گوشتہ اور آئی ءِ کتاب ہم شائع بوتگاں۔ اور آ کہ استیں بلوچی زبان ءِ ہما شاعرانی تہ شماریں کہ بلوچی ءَ گوشاں و دیم ءِ تعریف ءَ پیماز ءِ بوکے، بلے واجہ ءِ کہ استیں شاعری ءَ را ما مکمل وانتہ، باز سبق آموز اور پر مغز ءِ۔ نہ واجہ، ما طفل چونکہ منی جندے تعلق وت چہ مکران ءَ اور منی تعلق چہ پنجگور ءَ اور واجہ ءِ تعلق چہ تربت ءَ۔ جی، جی۔ گڑا آئی ءِ لبزان اور آئی ءِ کہ استیں الفاظاں من بہتر سرپد بیں اور کہ استیں مزنیں وقتی بی کہ آ واجہ ءِ کہ استیں منی آئی ملاقات نہ بوتا، لیکن آئی ءِ کتاباں ماہتاک بلوچی بہ بی یا بلوچی ءِ کجام ماہتاک بہ باں، تاک بہ باں یا آئی ءِ جند ءِ کتاب بہ باں، ما آئی ءِ کتاباناں پنجگور بازار ءَ عنایت اللہ قومی ءِ دکان ءَ وانتگاں اور آ دکان واجہ ءَ را معلوم انت، دکانے نہ بوتا، اکیڈمی یے بوتا، جی، بالکل، 30 بالکل۔ 40 سال پنجگور ءِ بازار ءِ تہا۔ گڑا واجہ ءِ کتاب مارا شمودا دست کپتگاں، پدا کہ دست نہ کپتگاں، ما عزت اکیڈمی ءَ شتگاں، شودا در گپتگاں۔ یا ایدگہ کوہنیں شاعرانی کرا در گپتگاں اور اسحاق خاموش کہ استیں بلوچی شاعری ءِ منی خیال ءَ کہ استیں نوکیں دور ءِ سرخیلانی تہ شامل بیتیں۔ پرچہ کہ شاعری ہر کسی کار نہ انت، شاعری یک خداداد کہ استیں اللہ ءِ دادے اور آ الفاظانی ٹہینگ کہ استیں آیانی رد و بند کہ استیں ہر کسی پہ دیم کار نہ انت۔ شاعر و باز انت، لیکن کم شاعر ءِ الفاظ مردم ءِ کسے تاراں چیڑیناں واجہ۔ جی ہاں۔ اے کہ استیں ہما شاعرانی تہ شمار بنت کہ بلوچی ءِ زبان ءَ را اشاں دیما برتا، بلوچی ءِ خدمت کرتا، بلوچی ءَ را کہ استیں یک نوکیں نامے داتا، واجہ کہ استیں ہما صف ءِ تہ شامل انت۔ لیکن من ادا گوشگ لوٹیں کہ ہمے وتی جند ءِ ہما بلوچی لبزانک کہ استیں، چونکہ من بھی آئی یک کسانیں کہ استیں یک خدمتگاری بھی یا شما چی گوشی، مئے شاعری کہ استیں گیشتر کہ استیں ہما زلفانی اور ملغورانی نازینوک سک باز ہیں۔ لیکن اسحاق صاحب کہ استیں مئے وطن، مئے سرزمین، مئے ڈیھ، مئے کہ استیں قوم اور مئے کہ استیں لبزانک اور مئے کہ استیں رسم و رواج ءَ را در دنیا تا تالان کنوکانی تا شمارے بیتیں اور آرا کہ استیں آئی سر کرتا۔ پرچہ کہ بلوچی شاعری انکا گہرائیں، آئی کلاسیکل کوہنیں شاعری بہ بی، آئی جدید شاعری بہ بی، آئی کہ استیں، آئی وطنی شاعری بہ بی، آئی کہ استیں کجام تک و پہنات بہ بنتیں، گڑا واجہ کہ استیں ترسانہ کہ استیں سمندر ءَ را، اے دریا ءَ را، اے زرا را حتی یک کمبی ءِ تہ، یک متکئی ءِ تہ بند کتا۔ ایشی ءِ تہ کہ استیں ما تئی باز ٹائم نہ زوریں، بلکہ واجہ ءِ جند اتکہ شمئے مہمان ایں، ما وت آئی گپاں گوش دارگ لوٹیں۔ لیکن مروچی ئیں دور ءِ تہ اے وڑیں مردماناں کہ استیں آرگ بہ بیت دیما اور اے وڑیں مردماناں یونیورسٹی و کالج و تعلیم ادارے انت آرگ بیت کہ آ لیکچر بدیاں، آ وتی الفاظانی اظہار ءَ بکناں اور اے نوک باہند کہ استیں کہ ایشاں بسکاں۔ پرچہ کہ مرچی سوشل میڈیا ءِ دور ءَ، مرچی جدید ترقی ءِ دور ءَ، مرچی دنیا کہ استیں ہمدا کوئٹہ ءَ نشتگاں، آ واشنگٹن پوسٹ ءِ اخبار ءَ سوشل میڈیا ءَ وانگ ءَ آں، آ برطانیہ ءِ اخبار ءَ وانگ ءَ آں۔ مرچی دنیا باز دور شتا۔ جی۔ مرچی کہ استیں دنیا ہمینکہ واز شتا کہ آ کہ استیں یکی دومی ءَ گوں نزیکی منٹانی تہ کنگ ءَ آیاں۔ لیکن ما کہ استیں سوشل میڈیا را غلط یوز کنگ ءَ آیاں، ایشرا کہ استیں، پرچہ کہ مئے دگہ شعور نیست۔ جی ہاں۔ اگاں ما اے وڑیں مردمانی کہ استیں علم اور اے وڑیں مردمانی شاعری ءَ کہ استیں جدید الیکٹرانک میڈیا کہ استیں سوشل میڈیا ءِ ذریعہ دیما براں، گڑا ما صحیح میسجے وتی قوم ءَ را، وتی مخلوق ءَ را دنیا ءِ کنڈ کنڈ ءَ دات کرت کناں کہ بلوچی زبان، بلوچی ڈیھ، بلوچی کہ استیں الفاظانا چون اے مردماں کار کتا، اے واجہ کہ استیں کوہنیں مردمے۔ سر، ہمے ہم یک گونڈیں کوشش ہمیش ہے کہ واجہ اگہ ہمے ادا آورتا تو شیشی وجہ کہ ہمے ہر چکا گونڈ گونڈیں نوجوان انت طبقہ استاں کہ آ وتی ہمے بلوچی زبان ءِ شعر شاعری ءَ سرپد نہ، یہ شعر شاعری کنگ ءَ تاں تو آ شہ چیز ءَ سرپد نہ۔ تو اما مروچی اسحاق خاموش صاحب آورتا شمے چیز ءِ خاطرا کہ اما وتی ہمے نوکیں کہ ہر چکا جوان است شہ سرپد کنن کہ شعر شاعری چی ہے، شعر شاعری ءَ چون جوڑ کناں، شعرا چون جوڑ کناں، وتی ہما لفظان انت ہما یک جاگہ چون ہما سر کرتہ کناں۔ شعر شاعری جذبات ءِ سرا نہ بی بلکہ ذہن، سمجھ، شعور، فکر ءِ بنیات ءَ جوڑ بی۔ سر، واجہ ہمے دگہ گپے جت کہ ہمے مروچی باندہ کہ شعر شاعری ہر چک است، اگہ ما زیادہ سیل کناں کہ آوانی رجحان چمانی سرا ایں یا زلفانی سرا ایں یا بالاد ءِ سرا ایں یا رنگ و صورت ءِ سرا ایں۔ اے شعر شاعری ہمیشی نام ایں کہ تہ یک مردمے را وتی ہما جذبات استن ذاتی اور ترا دنیا ءِ دیما پیش داریں کہ منی جذبات ایش ایں۔ اور دومی کہ ہما تی مطلوبہ مردم ٹارگٹ پلیس ایں، تہرا ہم بدنام کنگ ءَ تھا۔ شعر شاعری ہمیشی نام ایں۔ ما واجہ ءِ باز منتوار آں کہ واجہ ءَ انچو منی توصیف و ستا کو، منی قد و بالاد انچو نہ، من طفل مکتب آں۔ جی، جی۔ اور ما و دربرگ ءَ تاں، واجہ ءِ وتی منتواری و مہربانی ایں کہ آ مارا دوست داراں۔ دومی تئی باز جوانیں جستے۔ یک حدے ءَ تک کہ تو گوشت کنے کہ رنگ و زیبائی چہ ابید مطلب شاعری ہم ناسرجم ایں۔ بلے آئی ءِ یک لہتے لمٹ و دائرہ و آئی ءِ لہتے دیوال استاں کہ اگر تو ادا چہ در کپے، جی ہو۔ گڑا آ شاعری، شاعری گوشگ نہ بی۔ رنگ و زیبائی ءِ شاعری، فارسی شاعری ءِ توکا ترا سک باز دست کپی۔ ترا تئی کر و گور ءِ زبان ہرچی کہ استاں، آ زبانانی توکا ترا رنگ و زیبائی ءِ شاعری سک دست کپی۔ و بلوچی کلاسیکل شاعری ءِ توکا دست کپی، بلے آئی توکا بالکل ملا فاضل ءِ من چراگ جاڑے شانتگ انت، گل بیتا ودی نا۔ نو آئی ءِ توکا چراگ جاڑے، جاڑے، ہاں، الفاظانی گچین بوگ لوٹی۔ نو اے بوتگ کہ مئے کرا لہتے وہدے واجہ گپ بجائے آئی یک سوبے۔ آئی سوب اش انت کہ مئے ہند و دمگاں کہ ہر جاگہ بلوچی وانگ بی یا وانینگ نہ بی یا بی، لہتے ماہتاک و تاکاں کہ استیں آ چاپ بنت و مخلوقاتانی کرا کاینت و سر بنت و مرچاں سر ہم نہ بنت۔ ادبی سرکل ہم کہ استیں تئی کرا ناپیداں، چونکہ واجہ گوشگا انت کہ آ ودا تئی زبان، تئی ادب ءَ، تئی لٹریچر ءَ، باقاعدہ بلوچی لٹریچر ءَ وانینگ بہ بی۔ نوں لہتے پیشرفت کہ استیں بوتگاں، آگاں بپرس تئی کرا کوئٹہ کہ استیں یونیورسٹی ایں، اودا کہ استیں بلوچی ادب، ہما مردم کہ بلوچی ادب ءَ ریپرزنٹ کناں، کار کناں، بلوچی ءَ سرپداں، آ کہ استیں وانینگا ہاں۔ تربت یونیورسٹی ایں کہ استیں، اودا تئیگا ہما مردم، آ وت زبان ءِ تہا کہ استیں، زبان ءِ کارانی تہا، ادب ءِ تہا کہ استیں انوالو باں، آ کار کنگا۔ سر، بلے یک زبانے اگہ ترا ما شما کہ لوٹاں کہ ٹوئی بکناں، مزن کناں، تو آ شہ یونیورسٹی و شہ کالج، بلکہ اٹ کے اگہ ما تاریخ ءَ سیل کناں بلوچستان ءِ تاریخ، تو ہمارا ہمے چیزا گوشی کہ سن مطلب 60 ءِ دورہ، 70 ءِ دورہ کہ ہر چکہ سرکل ات، ادبی ات، شعر شاعری ات، اے کلی ات، اے کوچگ انت وتا، اے گلی انت وتا۔ باید انت اما لوٹن ہما دور واپس بئے، پہ چیزے ہیل کنگ ءِ خاطرا، پہ چے خاطر، انجوائمنٹ ءِ خاطر نہ، چیزے اما ہیل کناں۔ اور ایشانی کہ سربراہی اگاں مسئل کناں، لازمی شمئے کوپگاں سر ایر۔ بچار سر، تئی باز اے ہم تو گوشے کہ ادارہ یا ہمے ادیب یا ہمے نبشتہ کار نبشتہ کنگا ہاں، اشانی آیا تو اے فکر کتگ کہ اشانی جست پرس کنوکی ہا تئی کرا ادارہ چنچکا؟ سر، اے چیزا نیست۔ ہاں، اما نی گڑا گپ ہمیش انت کہ وھدے تئی کرا چیک اینڈ بیلنس بی نا، تئی کرا من کتابے نبشتہ کناں، منی کتابا اگاں من وت چاپ کناں، تو ظاہر ہے آئی ءِ توکا ہرچ پیمانے شاعری بی، ہر سطحی شاعری بی، آئی ءَ ما ہما وڑ چاپ بی۔ جی ہاں۔ ادارہ کہ تئی کتاباں چاپ کن، بلکہ تئی کرا یک دو ادارہ ہاں شریں وڑیا کاراں ہاں چاپ بوگاں۔ بلوچی اکیڈمی کوئٹہ ایں، آئی ءَ کہ استیں بلوچی ءَ بلاہیں گنج امبارے داتا۔ بلوچستان اکیڈمی کیچ ایں، تربت ایں، آئی ءَ کتابانی گنج امبارے داتا، شریں کتاب چاپ بوتگاں۔ بلے تئی کرا اگاں ادارہ کہ کم باں، ہر کس نبشتہ کن، وت رو وتی کتاب ءَ چاپ کن، آئی ءَ کئے چاری؟ زر آئی ءَ وتیگاں، پریس ءَ وت رو، کتاب ءَ وت چاپ کن، شاعری ءِ پیمانہ ہرچی بی، آ نوں ہمے کتاب کہ استیں تئی پیما یا ہمے پیما واجہ ءِ دست ءَ کپی، آ گوشی بلکہ شاعری ءِ معیار ہمیش ایں۔ جی ہاں۔ نہ، بلکہ تئی کرا شاعری اگاں من تو عطا شاد ءَ وانیں شر، و انوگیں زمانگ ءَ تئی کرا کہ استیں ہما نوجوان طبقہ کہ استیں شاعری کنگا ہاں، آ باز ہائی لیول ءِ شاعری بوگا ایں۔ منیر مومن صاحب ءِ ترا مثال ءَ دیاں۔ شاواں بہتر یا کجام ایشانی طریقہ کار کیا چی؟ عطا شاد ءَ چی؟ جی ہاں۔ نہ، نہ، بچار عطا شاد ءِ وتی یک لیولے۔ سید ظہور شاہ ہاشمی ءِ وتی یک لیولے کہ آئی ءَ نبشتہ کتا، آئی ءِ زمانگ دگہ زمانگے بوتا۔ بلے انوگیں زمانگ ءَ کہ ہمے شاعری کہ بوگا ایں، تو اگاں منیر مومن ءِ شاعری ءَ وانے تو ہچبر اے گوشت نہ کنے کہ منیر مومن ءِ شاعری سطح ءَ چہ کپتا۔ تو مطلب مطمئن ئے؟ ہاں، بالکل، باز، باز، بس ادب ءِ توکا تئی کرا اے کریم مردم آں کار کنگا، لکھگا، تئی ادب ءَ ریپرزنٹ کنگا۔ بدبختی ایش کہ کتاب نہ رو سر نہ بی، لٹریچر نہ رو سر نہ بی۔ تو تئی کرا لٹریچر ءَ بل، تئی کرا ہمے ادیب و شاعر جند، شاعر تئی ادیب یا تئی نبشتہ کار شریں وڑیا نبشتہ کت کن، تئی سوسائٹی واسطہ نبشتہ کت کن، تئی راج واسطہ نبشتہ کت کن، تئی ملک واسطہ نبشتہ کت کن، بلے آ وہدے وتا چی گیش نہیں، آ چون شریں ادبی پروڈیوس کت کن؟ نہ کن۔ ہاں، آ وتا چی وتی در بگیشی، وتی جنجالاں چی در بیئتیں، گڑا آ کہ استیں یک شریں ادبے تخلیق کت کن، شریں ادبے دیما آورت کت کن۔ اچھا سر، ایشی خاطر اگر اما گپ جن اسپانسر نے، جا۔ تو یہ ہم ایک موقع ہے۔ جا۔ لیکن بدبختی ہمیں شمئے ایش کہ ادا کس ایوڑے نے کہ کنٹریبیوٹ کن، کتاب انت پبلش کن، یا وتی انچیں بلاگز انت کہ ہمارا مہمان ہے اسحاق خاموش صاحب ہے اور آئی تعلق شہ یک انچیں کمیونٹی ایں کہ آ کمیونٹی یک تعداد کم، لیکن آئی پاور، آئی طاقت بے انتہا زیادہ ایں، کسے اگر سرپد بی۔ بقول ڈاکٹر بہرام غوری آ و گوشی، اگہ صحافت بی، شعر شاعری بیت، اگہ ہر لینگویج بی، اگہ سائنسی لینگویج بی، آئی جتائیں یک کوڈے بی، آئی جتائیں یک لینگویجے بی، آئی جتائیں یک زبانے بی۔ پدا ہما زبانا ہما مردم سرپد بوت کناں۔ اگہ صحافت تی زبانے تو آئرا صحافت، ہما کہ ہر چکہ صحافی استاں آئرا سرپد بیں۔ اگہ شاعر استن تو آئرا ہما ہر چکہ دومی شاعر استاں آئرا سرپد بیں۔ ہمے وڑ اگہ سائنسدان استن تو آئرا ہما سائنسی زبان تا ہما چیز سرپد بیں۔ تو گل چاروکان اگہ اما سیل کنن وتی، چونکہ منی تعلق شہ دالبندین نے، رخشان بیلٹ تا، اے ٹیم تا، امارا آ مردم اے ٹیم تا نظر آئیگ تا نئے کہ گل خان نصیر ات۔ آئی یک بلائیں نام ات۔ لیکن شاہی پد آئی پوتا انچیں شاگرد جوڑ کو، اگر جوڑ نہ کو، آئی وجوہات چے ہوتا؟ ششی علاوہ سراوان بیلٹا سیل کنا، ششی علاوہ گرین بیلٹا سیل کنا، ششی علاوہ جالوانا سیل کنا۔ کیا دا ہمے مردم ہستن کہ دیما 40 سال، 50 سال دیما کیا یک ٹوئیں کرد ایتت، یک ٹوئیں نام ایتت؟ سر، شی وجہ چی ہیں کہ انکسے نام گما بوتا، گل خان نصیر اے دمگے وڑے کہ تو ناما لیکن گرے۔ شاہی باوجود اما محروم ہاں۔ اگر محروم نہ، اگر نہ تو ہما مردم گڑا کجا؟ گل خان نصیر بہ بی، واجہ عبداللہ جان جمالدینی بہ بی، اے مردمانی بلوچی زبان و ادب ءِ واسطہ ہما خدماتاں کہ آہانا ما شاید لبزاں بیان کت نہ کناں۔ اے ہما بامرد بوتگاں کہ آہانا زبان ءِ ردا کسیں کار کتا۔ بلے بیا کہ مرچی پرچا اے چیز نیستا۔ منی ایک ذاتی خیال ایش انت کہ تئی یک کمیونیکیشن گیپے بوتا۔ جی ہاں۔ کہ اے گیپ ءَ ہلاس کئے کن، پدا گپ ہمودا کئیت انت کہ تئی کرا وھدے لٹریری سرکل یا ادبی ہما ادارہ کہ باں، آ یکی دومی ءَ گوں لنک کناں۔ آ نوشکی ءَ پروگرامے بی تو آ تربت ءِ وتی شاعر و نبشتہ کاراں کہ استیں انوائٹ کن یا لوٹائینی کہ تو منی پروگرام ءِ توکا بہر بزور۔ ادا چی بی؟ بازیں لبز ہم یکی دومی ءِ کرا ٹرانسفر باں، بازیں زبان ءِ ادب ءِ کار چست و ایر ہرچی استاں، آ کہ استیں زانگ باں۔ یکی دومی ءَ چہ دلبڈی ہوں رسی و سکین ہوں رسی۔ تو منا بگوش کہ اے 50 60 سال ءِ توکا چنچو پروگرام کیچ ءِ توکا یا کراچی ءِ توکا بوتا کہ اودا دگہ دگہ ایریانی مردم اتکگاں، آناں پارٹیسپیٹ کتا و بہر زرتا؟ نیستیں۔ اگاں لہتے مردم ہستاں، پر تئی کرا کوہ سلیمان ءِ دمگا تو بچار، انوں من وت شتگاں ہمودا پروگرامے ءَ، تونسہ شریف ءَ۔ ڈیرہ غازی خان ہما دمگیں کہ اودا مزنیں کساسے ءَ بلوچ نشتگاں۔ جی۔ و آ کستے کار کنگا ہاں۔ واجہ اللہ بخش بزدار بلوچی ءِ باز مزنیں شاعرے، جی۔ نبشتہ کن اور نگدکارے، تنقید ءِ سرا یہ جوانیں کار کتا۔ واجہ واحد بخش بزدار ہم کستیں باز جوانیں وڑیا کار کتا۔ و آئی ءَ چہ پد کہ نوکیں نبشتہ کار ہستاں، ما آناں نہ زانتا۔ بلے من انوں شتگ، انوں ما یا پیسر اودا کہ شتگ، ہمیں پروگرام ءَ شتگ، ما چرتا باز زبردستیں اودا یک رچ کستیں لٹریچر اودا موجود ہیں، بلے آ دست جنگ نہ بوتا، کار نہ بوتا۔ آ اودا نوجوان گوشی کہ بھئی من اگاں نبشتہ کناں، من وتی ہما تخلیق ایش کجا براں؟ منی کرا کتاب چاپ نہ بی، منی کرا پروگرامز نہ با، منی کرا دیوان نہ با، من شما آن لائن بلاگز ہستا، نیوز پیپرز ہستا۔ ہستاں بالکل، بلے تو ما پیش ہر چکا رواج است، آواں مزید فالو تو ہاں، مطلب اے تئی گپ بالکل بجائے کہ ما ٹیکنالوجی ءَ گوں ہمگرنچ بہ بیں، وتا کہ استیں اپ ٹو ڈیٹ بہ کنیں۔ منی تئی شاعر، تئی نبشتہ کار، منی تئی موسیقار، یا ہر چیز تے۔ ما زیادہ اگر تسیل کنے، فائدہ مند ہے۔ سوشل میڈیا تے استعمال کا۔ باز، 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 بلے سوشل ویڈیو سر جوڑ کا۔ سوشل میڈیا پدا نصیب جان، سوشل میڈیا دگہ یک نقصانے ہم ہستے نا، انو بوگا ہے نا، چو۔ مئے مردم انگتا کہ استیں آنا آئے گے واسطہ باز کہ استیں وقت لوٹی، باز نہ لگی، بلکہ لہتے وقت انگا لگی۔ من ترا یہ مثال دیاں، سوشل میڈیا کہ استیں یک مردمے وتی شعرے کہ استیں پوسٹ کن۔ صحیح۔ آ شعر کہ استیں یک مردمے دیما کہ آئی ءَ کہ استیں 4000 مردم لائک کتا۔ یک عام مردمے آ کہ استیں وتی یک خیالے جوڑ کن کہ 4000 مردم لائک کتا، اے وہ ماسٹر پیسے۔ بلے اگاں یک لٹریری مردمے، اگاں آئی ءَ وانی، بالکل تو جرنلزم ءِ مردمے، جی ہاں۔ آئی ءَ کہ پیپرے نبشتہ کتا کہ استیں صحافت ءِ سرا، دور داتا شریں، وش نبشتہ کتا، آئی ءَ کہ استیں 5000، 6000 مردماں لائک کتا۔ عام مردم چاری کہ باز زبردستیں کہ استیں آئی ءَ آرٹیکلے نبشتہ کتا، بلے تو کہ تئی فیلڈ ایں، تو آئی ءَ آبزرو کنے، نزدیکا چارے تو گوشے ہچ، اش تو کو ریسرچ بیس ہچ چیز نیستیں۔ یہ مردماں چو سرسری وانتا، سرسری گوشتا۔ تو سوشل میڈیا ءِ بازیں جاگہ نقصان اش انت کہ تو یک چیزے کہ پوسٹ کنے، ہر یک مردمے آ وتی سنگتی ءِ بنیاد ءَ، پجاروکی ءِ بنیاد ءَ یا دوست بوگ ءَ یک مردمے پاپولر ایں، ہرچی کہ شیئر کن، اودا پیمانہ نیست ایں کہ چنچو مطلب آ ادبی ہما میٹرزاں کہ استیں پورا کنت ایں۔ بلے فائدہ ہی ہم استیں۔ اگر شریں چیزے کہ استیں پوسٹ کنگ بی، دیما کہ بلاگ ءِ تہا ویڈیوز انت توکا کیت ایں، تو آ بی دنیا ءِ اے سرا چہ آ سرا سر بی۔ نو بدبختی ایش کہ مئے کرا ہما مردم کہ ٹاپ ءِ تئی رائٹر ءَ یا من ترا اے ہم بگوشاں کہ تئی بلوچی ءِ ہما ادارہ کہ است کاراں، آ یک و دو ادارہ چہ ابید آہاں دنیگتا وتا ویب سائٹس نیستاں۔ ہما مردم کہ منی تئی رائٹرز ہستاں، آ لہتی مردماں چہ ابید آ و سوشل میڈیا استعمال نہ کن، کارمرز نہ کن، آ نبشتہ نہ کن۔ اے ہما صورت بی کہ آ ہمگرنچ بہ بی، منی تئی سینئرز ہمگرنچ بہ باں، آ نبشتہ بکناں، آ ایشی ءَ کہ استیں دیما بیاراں، گڑا ہما جونیئرز کہ استیں، آ آئی ءِ رندگیری ءَ کناں، ہمیشاناں واناں و ہمیشاناں گنداں، شریں مردم نبشتہ کناں، کمنٹس کناں، گڑا کہ استیں تئی ادب ءَ یا لٹریچر ءَ کہ استیں یک جوانیں فائدہ ہے سر، بوت کن۔ 1960 ءَ 1960 اگہ سیل کناں، تو آ ٹیم ءَ تہ یک گونڈیں یک رسالہ جاری بو بلوچی زبان ءَ۔ تو آ دا سینئراں کنٹریبیوٹ کو، لکھے تو داتش۔ اگہ ہما دوران مزید واپس ہما کنٹینیو کن، واپس جاری بکنن، شہ سر نو زیادہ بہتر نے کہ ہمے تو گوشے کہ ہرچی کہ جونیئر ہستاں، آواں موقع رسگے تہ نہ۔ اگہ موقع برسی تھرو سوشل میڈیا، تو آ دا ہما ریسرچ بیس نہ۔ تو زیادہ بہتر نہ بی کہ شمئے سربراہی ءَ یک گونڈیں رسالے، ہرچی کہ سینئر ہستاں، یک رسالے بکشاں، پدا ہما رسالے پروو بی، الفاظانی چیک اینڈ بیلنس بی، زیادہ بہتر ہے۔ رسالہ، من نزاناں تئی دیما گوستگاں نہ گوستگاں، سے چار رسالہ آ منتھلی چاپ بوگاں۔ آ کہ استیں ماہتاک زند ایں، ماہتاک بلوچی ایں، سچکان ایں، و دگہ یک و دو آ کہ استیں 2 ماہ سرا درکپاں، ازم ایں، اور استین ایں، گدار ایں، کہ آ شریں ہما مئے بلوچی ادب ءَ ہما مردم کہ کارا ہاں، ہما ہانا گونا ایش سرا کار کنگا۔ گڑا ہمے جوان اد اسپیس است نے؟ استیں، باز استیں۔ جی۔ تو مطلب گوشاں کہ اشانی مطلب تربیت بوگا ایں، یک حدے ءَ تک بوگا ایں اور دیما آہان ایں۔ انچو چدو پیسر تو ہمے گپا اتاں کہ شاعری ءَ چو واجہ کہ کال کو کہ شاعری زلپ و رکا چی در نئیت ایں، زلپ و انارکا چی در نئیت ایں۔ سر، شی جواب ءَ شتا پد گریں یک ٹیلیفون کال۔ جی، السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، واجہ نصیب ملک، چون تو جوڑ وش ئے؟ الحمدللہ سر، تو جوڑ ئے وش ئے، خیر خیریت ئے؟ الحمدللہ۔ سر، مروچی تقریباً کہ اسحاق خاموش ایں، واقعی تی مزاج ئے، تی موڈ ئے مردم ئے۔ او، ماشاءاللہ، تی مہمان، مرچی زبردستیں مہمان ئے تو شما لوٹائینتا۔ آواز کم چیز کا سر۔ چون تو واجہ جوڑ وش ئے؟ مہربانی واجہ، وش و سلامتی، شما وش جوڑ ئے؟ الحمدللہ، جوڑ وش ئے۔ بلے منی خواہش ہمیش کہ تو ہما تئی وتی دل پسندی جو لائن شاعری دو، یک دو لائن تو بگو، چیا کہ پروگرام ہمیں کہ ختم بیگا رسا تو اگا ہچ نگوشتہ تو تی شاعری جستی انی ما ترا یک جستی کنا۔ جی، جی۔ کہ مردم وا گوشا کہ شاعری جو ہستے گاڈ گفٹ ہے نا، خدائی داد ہے۔ نی تو بگو اگر یک شاعر بنگے یعنی جوڑ بیگے واسطے چی چیز ضروری ہے؟ چی کہ ما نی بلوچی گپ و کنگے ہیں، بلے منا انچو ہما ٹفیں جو بلوچی ہے، جو ہما چی گوشنتی بارے زگری گوشت چیز کا، آ منا نہ تھی۔ بلے منی دل گوشی ما، منی خواہش ہمشے کہ ما بھی تئی وڑے انچی شاعری بکناں۔ تو منا چند نصیحت منا بدے، و اللہ شمارا کامیاب بکا۔ انشاءاللہ تو خاموش نہ ئے اور تو شاعری ہے، تو وتی شاعری ہے بکا۔ منت وار، سلامت بات۔ مہربانی سر، مہربانی۔ عبدالحمید صاحب سر، اول سر ایک فرمائش ہے، تمام فرمائش آپ معاف کن۔ جی ہو، ما ایک شعر شما ندر کناں۔ جی ہو۔ ایک غزلے کہ ہمے مئے درد ءِ کسہ انت کہ واب دیدگاں نہ باں۔ ہمے مئے درد ءِ کسہ انت کہ واب دیدگاں نہ باں۔ زبہر چہ ندارگاں گلاب دیدگاں نہ باں۔ زبہر چہ ندارگاں گلاب دیدگاں نہ باں۔ اے وہد ءِ کوریں راہسراں کئی شوہاز ءَ درکپاں۔ اے وہد ءِ کوریں راہسراں کئی شوہاز ءَ درکپاں۔ کہ بہر بہراں دوست مئے حساب دیدگاں نہ باں۔ کہ بہر بہراں دوست مئے حساب دیدگاں نہ باں۔ پدا اے کوہنیں کسہاں نہ لوٹی نوکیں دپترے۔ پدا اے کوہنیں کسہاں نہ لوٹی نوکیں دپترے۔ نہ لوٹاں لبز دربرگ کتاب دیدگاں نہ باں۔ نہ لوٹاں لبز دربرگ کتاب دیدگاں نہ باں۔ اے گلہانی ساہگا منند و زندگی مکن۔ اے گلہانی ساہگا منند و زندگی مکن۔ اے گلہانی ساہگا منند و زندگی مکن۔ کروج کشکاں پیسری گیاب دیدگاں نباں۔ اسحاق وہد ءِ سنگتی کپان گران کوپگاں۔ اسحاق وہد ءِ سنگتی کپان گران کوپگاں۔ سوالاں شاہ ءُ بر کتگ، جواب دیدگاں نباں۔ زبہر چہ ندارگاں، گلاب دیدگاں نباں۔ سر ہما کہ عبدالحمید صاحب آخری یک لین ءِ تب گوشی کہ آئی ہمے شعر شاعری ءَ کہ منی دل ءَ لوٹی، من وتی جند ءِ شعر شاعری ءَ چون دنیا ءِ دیما بیاری، لیکن ہما ٹیم ءَ کہ تم نہ سرپد کنے، چون شعر شاعری ءَ جوڑ کنگ ءَ، یک لین ءَ، دو لین، اے چون پربند ءَ گوشنت، چے گوشنت، جوڑ کنگ ءَ؟ بچار، یک چیزے است کہ خداوند تعالی ہر یک مردمے ءَ وتی کچ ءَ آئی ءَ صلاحیت داتا، وتی ایکسپریشنز، وتی فیلنگز آناں کہ استیں درانگاز کنگ ءَ، آئی ءِ مارشتاں ظاہر کنگ ءَ۔ جی ہاں۔ کجام وڑا کہ کنتے، یکے کہ استیں شاعری ءِ صورت ءَ کنتے۔ اچھا، اچھا۔ تو شاعری کہ استیں واقعی خدائی دادے، بلے آئی ءِ واسطہ ریاض، تجربہ، وانشت و وانگ ایشی المی، ضروری۔ المی۔ سر، ہمے دام مئے وقت و پاس ختم بیگ ءَ تھیں۔ منت وار تو شمئے۔ اللہ ءِ رضا بو، انشاءاللہ یک دگہ نوکیں پروگرام ءِ تہ ما شما ہمراہداری کناں۔ انشاءاللہ العزیز۔ وتی لک لک منتوار۔ منت وار کہ شمئے۔ مارا ٹیم دا، وتی قیمتی۔ سلامت بات۔ گلیں چاروکاں، ایش ات اسحاق خاموش کہ ایشی کہ تعلق ہے، ایشی کہ سوچ، فکر، ایشی خیال ہے پہ بلوچی زبان ءِ شعر شاعری ءَ باز ٹوہیں۔ اور پد ایشی گو کہ شعر شاعری یک خدائے دادے۔ شہ ہما مردم پوہ بیں، سرپد بیں کہ گراؤن علم است، گراؤن شعور است اور سرپد بیں کہ الفاظاں کجا زورگی، کجا دور دیگی۔ باید اما شما وتی شعر شاعری انت انچین الفاظ زوراں، انچین لفظ زوراں کہ آ کسے معاشرہ، آ کسے علاقہ، کسے زبان، کسے ذاتی، کسے قبائل آ خراب مکا، متاثر مکا، نیگیٹو۔ تو ہمے شعر شاعری انچین الفاظ انت بیں کہ یک سبق کے بداں، یک شعور داں، یک علم بداں۔ ہمے وڑ کہ اسحاق خاموش صاحب ءِ شعر شاعری ءَ۔ تاؤکیں دوشنبے ءَ نصیب ملک ءَ اجازت دیت۔ اللہ حافظ۔